السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في القناة ديالي. اليوم ان شاء الله غادي نقدم لكم واحد الغوتي ديال الفخذ ديال البيبي. نتمنى ان شاء الله هاد الوصفه تعجبكم. Bonjour à tous, bienvenue sur ma chaîne. Aujourd'hui je vais préparer avec vous un rôti de cuisse de dinde. On passe tout de suite aux ingrédients. Donc البنات باش غنصاوب هاد الغوتي غادي نحتاج لواحد الفخذ ديال البيبي. غنحتاج لواحد 150 غرام ديال الكفته. عندي هنايا قزبر مطحون، قزبر حبوب، عندي شويه ديال البزار، الملحه، الخرقوم، سكينجبير، عندي شويه ديال الزعتر وشويه ديال لا موطارد، عندي قزبر معدنوس ميبسي. Pour réaliser ce rôti, donc j'aurai besoin d'une cuisse de dinde, 150 g de viande hachée de bœuf, un peu de poivre, de la coriandre en poudre, du sel, du curcuma, du gingembre, un peu de thym, de la moutarde, de la coriandre et du persil séché. اول شيء غادي نحيدو، غادي نديزوسيو، يعني غنحيدو العظم من هاد لاكويس. دونك كنحتاجو يكونوا عندنا الماس مزيان ماضيين مزيان. Donc la première des choses, on va désosser la cuisse. Donc déjà moi je vais enlever la peau. On fait une incision ici. Donc moi la peau, il y en a qui aiment garder la peau, mais moi j'aime pas ça. Donc je vais l'enlever. كنحيدو الجلده. كاين اللي كيبغي الجلده البنات كيديروا من فوق الغوتي. انا ما كنبغيش الجلده ديال البيبي. على ريغور ديال الدجاج كدوز، ديال البيبي ما كدوزليش. Donc on va essayer d'enlever la peau délicatement. دونك دابا البنات من بعد ما حيدنا الجلده غادي نحاول نديزوسي هاد لا كويس. دونك كنمشيو من هنا من الراس وكنمشيو كنتبعوا العظم. دونك on va suivre l'os. نعاودو نجيو هنا كنتبعوا العظم. هي في حقها سهله، ما صعيباش باش ديزوسيو هاد لاكويس. ملي كنجيو هنا كنحاولوا ما امكن باش ما كيتحليناش. كاين هنا واحد العظم الموس يكون ماضي البنات. دونك دابا حيدنا العظم البنات، نحاولوا نحلو شويه من هنا. Donc on a désossé la cuisse. Donc maintenant il reste, vous savez, donc on a des nerfs comme ça.
c'est pas pratique pour le rôti, donc il faut essayer de les enlever. Donc moi j'ai mon couteau magique. دونك كاين واحد العروقه هنا البنات في الفخذ ديال البيبي، ما يمكنش تخليوهم لان ملي تجيو تقطعوا الغوتي ما يمكنش يتقطع بهاد العروقه، خصكم تحيدوهم. دونك كتبعوهم غير باليد كيتلقاو. كنشوف فين وصل. Ici qu'il faut suivre avec le doigt, vous le trouvez facilement. Donc je vais essayer d'enlever les nerfs et après je reviens. غادي نحيد هاد القروشه، ما عرف كيفاش كيقولوا لهم، ونعاود نرجع. دونك دابا منين ديزوسينا هاد لاكويس كنبقاو نقلبو مزيان البنات باش ما يبقاش دوك العروقه الا كان شي عرق باش نحيدوه. Donc une fois désossé la cuisse, il faut bien vérifier si on n'a pas encore les nerfs avec les doigts, ça se trouve facilement. Donc là je vais saler un petit peu. غادي نملح شويه la cuisse ديالتي. Et je vais poivrer un petit peu. ومن بعد غندوزو باش نصاوبو الحشوه. Donc on passe pour faire la farce. دونك بالنسبه للحشوه ديالي، دونك قلنا عندنا الكفته، غادي ندير لها شويه ديال لا موطارد، كتعطيها واحد النسمه مزيانه لا موطارد الكفته. غادي ندير شويه ديال قزبر حبوب. دونك j'ai mis un petit peu de moutarde pour ma viande hachée, un peu de coriandre en poudre, un peu de gingembre، كندير شويه د سكينجبير، كندير شويه د الخرقوم، شويه د الملحه، donc un peu de sel، شويه ديال البزار، un peu de poivre. Je vais mettre un peu de thym، درت شويه ديال الزعتر، غندير شويه ديال الخزبور يابس، un peu de coriandre, un peu de persil séché. Donc je vais bien mélanger ça. دابا البنات الكفته ديالتنا ها هي واجده. هذاك الفخذ ديالنا درت ليه شويه ديال القزبر، شويه د المعدنوس. Donc j'ai mis un petit peu de persil, un peu de coriandre sur ma cuisse. Donc je vais essayer de mettre ma viande hachée. كنحطو الكفته ديالتنا. كنديرو الكفته نسطحوها مزيان. Donc on met bien notre viande hachée. كنسطحو مزيان. دونك من بعد كنروليو. Bismillah. Donc après on roule. من بعد دابا غادي نديرو الفيسلاج البنات. دونك كنجيبو الخيط البنات، كنخليو واحد
هكا واحد الطرف هكذايا، وكندور الخيط هكذا، كنجيب كندير واحد الدوره هكا كنلوي. نتمنى تكونوا كتشوفوا. ومن بعد دابا انا ماشي جزاره، ولكن حاولت ندير معكم هذا. كنعاودو نجيبو الخيط كنحطوه من التحت. دونك on met le fil, on passe le fil en bas. Donc après on tire. Donc c'est la première fois que je fais ça et j'espère que je vais le réussir. Après on passe le fil de ce côté, on met 3 nœuds, كنديرو 3 ديال الغطات. من بعد البنات كنجيب الخيط كنعاود ندوزو من التحت هكذا. دونك من بعد كندوزو الخيط من هنايا، هذاك اللي دوزناه هاد المره من التحت، وكندوزوه هكذا. دونك on passe le fil comme ça. Comme ça on va faire le ficelage de notre rôti. Donc là on serre un petit peu. On serre. كنحاولوا نديروهم قد هادو ملي كنكونوا كنقطعوهم باش كيجيونا بحال بحال. دونك il faut qu'ils soient égales les petites كنحاولوا نسيريو un petit peu باش ما يتحليناش الغوتي ديالنا. اول مره كنديرها، دونك ما تعلمت لا عند الجزار. الواحد منين يبغي يتعلم شي حاجه يدير فيها راسو ça marche. Donc c'est la première fois que je fais ça. Donc j'espère que vous avez compris un petit peu comment il faut faire. Puisque je l'ai fait, donc je crois que vous allez le faire. Donc après on fait maintenant le nœud, le dernier nœud. 1, 2, et 3. Donc mon rôti il est prêt maintenant, et donc il est comme ça. Non, je l'ai réussi un petit peu, j'espère. Donc voilà الغوتي ديالنا هو هذا البنات. نتمنى نكون صوبتو مزيان. Maintenant on passe à la cuisson. Donc غندوزو نشوفو دابا كيفاش غادي نطيبوه. بالنسبه ليا البنات انا كنطيبوه هكا، ما نديرش فيه بزاف د الحوايج. دونك كندير واحد 3 د البصيلات، وكندير واحد 2 ورقات ديال سيدنا موسى عطونا المده، ومن بعد البنات كنغطيه. Donc j'y mets pour la cuisson, je vais mettre 3 oignons, j'y mets 2 feuilles de laurier. Après donc moi mon rôti je vais couvrir, besoin qu'il soit cuit, et après je vais enlever pour
je vais enlever le papier à la fin pour le faire griller. غادي نغطيه غنخليه حتى يطيب مزيان البنات، خصو يطيب، وعاد غنزيد ليه في الاخر غنزيد ليه هاد الكاريط باش يتحمر ليا. Donc la cuisson, je ne sais pas, je vais vous dire à la fin. Donc je vais le mettre au four jusqu'à ce qu'il a cuit, il est cuit et doré. بالنسبه لشحال ديال الوقت ما غنقول لكم من بعد لان الصراحه ما عرفتش، غنقول لكم شحال دوز ليا في الفران. ا tout à l'heure. البنات الغوتي ديالنا ها هو وجد، كيجي هائل البنات في المذاق ما شاء الله. Donc notre rôti il est prêt. J'espère que ça vous a plu et que vous avez compris comment désosser et faire un rôti. Moi c'est la première fois que je le fais, mais donc j'ai quand même réussi à le faire. Donc c'est pas trop difficile à faire. Donc après donc on enlève le fil et après on coupe chaque tranche comme ça. دونك البنات من بعد ملي كنبغيو نقدموه كنحيدو هذا الخيط هذا وكنقطعوه على حد هذا كل خيط كنقطعو دي طرونش. كنتمنى ان شاء الله انا غادي نقدمو مع الرز ابيض و ان صوص شامبينيون. دونك نتوما كيبقى لكم اختيار تقدموه معايا اش ما بغيتو. دونك moi je vais le présenter avec une sauce aux champignons et avec du riz blanc. Après vous pouvez le présenter avec ce que vous voulez. Donc je vous dis à la prochaine recette. Bon appétit bien sûr. كنقول لكم البنات الى وصفه قديمه ان شاء الله وبالصحه والراحه.